بازیاب کرو، بازیاب کرو۔ ظلم کے یہ ضابطے ہم نہیں مانتے۔ بلوچ ووٹ۔ بلوچ ووٹ۔ میں عید کیسے مناؤں اپنے لخت جگر کے بغیر؟ دنیا بھر کے مسلمان اپنے پیاروں کے ساتھ عید کی خوشیاں منا رہے ہیں، لیکن عید کے دوسرے دن تربت میں طلباء و طالبات اور لاپتہ افراد کی لواحقین کی جانب سے جبری طور پر لاپتہ افراد کی بازیابی کے لیے تربت میں ایک ریلی نکالی گئی ہے۔ یہ ریلی تربت پریس کلب سے نکل کر یہاں تربت شہید فدا چوک پر پہنچ کر یہاں مظاہرین سے خطاب کر رہے ہیں۔ فیروز منی کزن انت اور آ تقریباً 11 مئی ءَ آ مرچی ءَ چہ 2 ماہ پیسر ایرڈ یونیورسٹی راولپنڈی ءَ چہ چست کنگ بوتگ۔ منی برات 2 سال ءَ لاپتہ انت، 2020 14 جولائی ءَ تربت ءِ توکا لاپتہ کنگ بوتگ۔ روچ مروچی تک مارا ہچ حال بھی نیست انت، برے ہاں کجا انت اور چے حال ءِ توکا انت۔ ما دستبندی کناں عدالتاں گوں، مطلب ہمیں ریاست ءِ گوں کہ ہر جرمے کتا منی براتا تو آئیا عدالتا پیش بکنتے۔ مارا اذیت دیگا انچو بند بکا، مئے براتانا درسانا لاپتہ بازیاب بکا۔ مار انچو عیدانی وشیں روچانی توکا ما ادا روڈانی سرا کپتگیں وتی براتے حقانی واسطہ، تاکہ مئے برات ہر کجا ہاں، آہاں اگاں جرمے چیزی کتا تو عدالت استا ہاں، عدالت توکا پیش بکا۔ اے وڑ چو گار مکاں، بیگواہ مکاں، چو مارا بلوچانا چو ادا اذیت مہ دنتے۔ کہ ما خاموش نہ بیں، مارا تو ہرچ وڑ کشے، مارا مئے نوجواناں تو ہرچ وڑ چست کنے، ما وتی آوازا شریں وڑیا تئی دیما چست کنیں۔ اے مئے برات و مردم گار و بیگواہ کنگ بوتگاں، ہمے ملک ءِ توکا چی، ہمے ریاست ءِ پاکستان کہ صوبہ بلوچستان ءَ را وتی صوبہ گوشتے۔ گڑا کجا مرچی اے نمائندہ مئے؟ اگر شما ریاست ءَ چی وش ئے، گڑا سیدھا سرا وتی بلوچ قوم ءَ را بگوشے کہ ما شمئے مسئلہاں دیما ہائی لائٹ نہ کناں، ما شمئے گار و بیگواہیں برات و مردمانی واسطہ گپ نہ جناں۔ گڑا بلوچ زانت، بلوچ وتی دیمے لائحہ عمل ءَ بنائینی کہ منا چی کنگی ایں۔ بلے شما گدار و دلار جوڑ بوتگ ئے، اودا پارلیمنٹ ءَ نشتگ ئے، مرچی مئے عزت، مئے عزت کہ مئے مات و گواراں مرچی ادا روڈ ءِ سرا نشتگاں۔ مظاہرین کا کہنا تھا کہ ہمارے لخت جگر جبری طور پر لاپتہ کیے گئے ہیں، کئی سالوں سے زندانوں میں ذہنی اور جسمانی اذیتوں سے دوچار ہیں۔ ان کا کہنا تھا کہ اگر کسی نے جرم کیا ہے تو عدالت میں پیش کیا جائے تاکہ لاپتہ افراد کی لواحقین ان کی بازیابی کے لیے ذہنی اذیت سے بچ سکیں۔ کیمرہ مین مہراب خالد کے ساتھ سرفراز شاہ، گدرشہ پوائنٹ، تربت۔ بلوچ ووٹ! بلوچ ووٹ! بلوچ ووٹ! مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔